السلام عليكم ورحمة الله وبركاته أمة مسلمة. الحمد لله قربين إسلام زغول ربي سبحانه وتعالى ورى قرآن خند له خسغول أغرتا قرآن إسلام تاتي يا ما شاء الله ربين ماتي قرآن سيهاغول warra gartee qur'aana kana rabbiin sadarkaa isaanii ol fuudheef rabbii sinaa godhu anaa fi atillee warra qur'aana kana gartee itti dalagee itti hojjete baratee itti hojjete rabbiin isaa sadarkaa isaanii ol fuudheef rabbiin waa godhu qur'aana kana keessatti itti dalayti waan baratte haraam irraa fagaatte halaal hojjette yaa maashaa Allah waan rabbiin irraa si dhorke irraa dhorkamte تتسياج جني دليت عمل لغي قرآن دقيني حاتم من توتا عائشة ربي سير رجالته عمل رسول الرقافة صلى الله عليه وسلم قافتك أبو جتين قرآن قراتوات عمل لسا قرآن الله أكبر اتدلق يجو نمني قرآن قنات دلقو يرونا ما الرفسو سنقب يرونا ما تكيسون قب يرون ما ولد درون قب يرون ما الدانباسون قب يرون ما حمتوسن قب يرو غرتي حجچساتين عرب بالرئيسو في عرب في دبتو في يرون ما تفتوسن قب قرآن براتي جرا يوتي دلك ميكا خب قرآن حفظي قبوناف متاسا نمني دقبون جر تفيني نما تفتو بونني بون اتندليني جيجو أمو نمني قرآن خانت دلكي براتي تدلقي نمني كيسان جو ونني شير قلو خيري إفي درات تدلقيتي حواسف ونني قماج ونني دبر سوان خيريتي ربي قرآن غنان صدركاها رب والنوافور والذين اهتدوا ورقا جيلي خغرتين محمد صلى الله عليه وسلم جل ديبي أكن ربي قبرو ربي قبري خان تويدا قبت خخرا إساس الرجال ديبي خان قرآن الروان برات تدلقي خان حديث محمد صلى الله عليه وسلم تدلقي زادهم هدى كجيلو ربي ساني دبلا ربي كجيلو نوها دبلو ورا ربي كجيلو دبلي في إيمان دران كمان سنج على إيمان دبلي في خيري قرتي حمد الرئيسان فقيسي خيري إسان وجيس ربي نوها زادهم هدى وآتاهم تقواهم قجلو إساني دبلي دلقا قرتي وقايا إساني فتاتو تصوبا إسيتين بالدر ربي إسان فقيسو دلقا قاري ورس الرب نواقر والله يا أبلي صغي قالي أبليتي تي قالي وصوان قرآن خنجو تدليني سلا والله نملكو هنا الدنيا تيس آخرت تيس نمت دلقو رب نواقر قرآن جالنا جنة وننو تشير قونو فالا قرآنات وان تيك توك رشير قوت إفلالي وان فيسبوك رشير قوت لالي وان هردفتو في وان هجتو سلالي وان دبتو في هجيتي تسلالي وري دبتو هدمنا وري تدلقواتك وجتو والله سلا قرآن الدلقي نمني حق أنا ماتي سامر راني فقاتا زنار رايسني فقاتا شركي رايسني فقاتا نمني وتدلقي جيجو نمني قرآن الدلقي هن كجب هن سو أمانا هن بليسو جارتين جار سنغنتو جارسي جار سنغنو خبجاني والجالتني نقا وجيرادا وصوت تدلقني جيجو ربي ورد تدلقنو هاول نمني قرآن الدلقي قرآن التنمني دلقي سنة محمد صلى الله عليه وسلم نتدلقي نمل كاوا الدنيا تيس آخرت تيس مالف الدنيا متانا رتو يرو إسا قرتو هجين إسا هجي بريدو جتش ساتي هجين إسا تك يرو آري همتون دبتو نمن الربس نمن تكيس نمن أي بيس همتو نمن تياتو حرام نياتو حقا نمان توكو ربي صدات جنان اتشبرن دبو سيقالتي ربي صدات جنان اتشبرن كتو ربي صدات رقاج بومبو خجيبا نمرن كاو
نمن صب رحمة في الرامور قلتي هم ملنباس همتو نمت يادو يجو رحمة سامة تنفتا حقا والله في الرائقة حقا نما هندا في الرائقة ججو حتى حقا قرتي واهندا حتى حقا بيلدا اللي في الرائقة ججو نمني يو قرآن خانا دلق أمو يو قرآن خانا وان جوتي دليني إسا فرشو دقو قرد إسا زناقو دقو قرد إسا رقاق جبابه قرد إسا همتو نميادو قرد أمانا يو برخاطر إسا أمانا بالليسو قرد زنا هجي إساتي خجبني هجي إساتي ونني نياتو ربا دلنياتو حرامي نمي قرآن التور دلين إسلام اللي يوتي هجي نسا فالا نم مسلماتي هجي نسا فالا نم مسلمة وجدتو بكا زنات التيسا قرد بكا رقاج عبورا إسا قرد بكا نعمل بالا مديقو إسا منافقة جتو ملتو منافقة أفران سنقوتو تقابة جتو وقاها سو خجبو بالا مغر بالا مسينو بالا مديقو يو أمانتي أمانا برا خايتف نياتشو بالليسو يو منا مرتي وجدايته إسا قرتي عربقا مالي سيما خجبة فدية سر خاي سميدة حقا چي برباده جتو فجر جتون مال وإذا خاصم فجر جتون من مرتي وجروته وانت كم نهند سر الرجاء سيجو أكن سجور يوم المرمتن نمني ودين التدلق مو نما جاري لا ونني دبتو جتشيني دبتو جتش جاري يرونا ما ربسون قب مالف إلا ينام خنا يوم ديفا مقابته نما تقول نكبو نما هند دعاء يقول yeroo hijaa qoma keessa baatee deemuun qabu yeroo hamtuu nama yaaduun qabu tanaaf obboleeyyan kiyya nuti ilmaan islaamaati quraanni kuni nabi muhammad irratti qabuufame sallallahu alaihi wasallam itti amantan ijoolleen islaamaa hundi ni amanti quraana kanatti garuu itti dalaynaa dhiiroon hundinuu itti dalaynaa haayif gaafannu hanqamta akka barannee waan baranne sun itti hujii jijjiiraa jirraa ifaa gaafannu rabbiin subhaanahu wa ta'aalaa nama quraana kanaan sadarkaa isaanii ol fuudhee addunyatti illee sadarkaa isaanii ol fuudhee aakhiraatti illee sadarkaa isaanii ol fuudhee rabbiin waa godhuuti nama firdoos keessatti hojii qananii rabbiin waa godhu anaas atiis walumaanuu warra jannataa rabbiin waa godhu rabbiin gartee addunyaa tanarratti illee maatii quraanaa rabbiin waa godhu hortee teenya hunda hortee quraanaa rabbiin waa godhu ilmaan keenyaas obboleeyyan keenyaas nama nuti jaalannu hundaahu ijoollee islaamaa hundaahu tagartee dubartii hijaaba darbite tana silaa quraana daleeyde hijaaba siin darbitu namatti dalagu rabbii sii haa godhu dhiiraas dubartiis rabbi haa qajeelchu nama beekamtii tiiktoo barbaadu miti nama warra samii bira beekamtii barbaadu rabbiin waa godhu namni waa rabbii bira beekamtii hirkate olitti rabbiin si jaalannaan ni lallaba rabbiin jibriilitti alayhi salaam dura abalu jaaladheetiin jiraa abalu maqaa keessa dhawanii ilma abalu warra san rabbiin waa godhu abalu jaaladheetiin jiraa lallabi warra samii keessatti malaayikaan hundi ka isa san jaalattu san booda jaalatti warra samii keessa kaayamtee fi namni warri samii hundi si jaalata warra san anas rabbi haa godhu siis rabbi haa godhu eega san booda warra dachii keessa jaalalti si kaayamti warri dachii hundi si jaalata nama kana rabbiin waa godhu nama oggaa garti naman tuyine nama hundaa khayrii jaalatu nama khayrii isaa rahima maxxanfatu agarta isaa ollatti tolo oolu agarta isaa deemu gartee badii hundarraa fagaatu warra san rabbiin waa godhu anas rabbi haa qajeelchu siis rabbiin waa qajeelchu siis rabbi haa qajeelchu nama khayrii sheer godhu nama khayrii ifi hojjetee hojjechiisu rabbiin waa godhuuti anas atiis namatti dalagu rabbiin waa godhuuti wassalaamu alaikum wa rahmatullaahi wa barakaatuh